سائی ظہور ہے اس حمد پڑھی ہے تے میں انہاں دی سیدھا ہوں اگے کالی عباس قادری نعت پڑھی ہے تے میں قصیدہ پڑھی اللہ اللہ ہن انہاں نائیں انہاں حمد پڑھی ہے تے میں او انہاں اللہ ہو اللہ ہو اللہ ہو اگر اللہ ہو کوئی موضوع ہے تے انہاں نال پچھلیاں گلیں تے اللہ ہو نال رلے نا بولو تے صحیح اللہ ہو اللہ
جاري كلا رازا أوراد رسل منيا دوانا Oh!
رازیا دے کیویں بیبییا دی اکھی نال لیندی رہی ہے سویر دے خالی جام چا کے ہر خیم گئی ہے آدی رہی ہے بیبی ایک گھٹ مل ملے میرا سر بچ پویا رازیا دے اجازت نہیں ملدی آو میرے نال دھیاں ٹر پئیاں پتر ٹر پئے او رون والے ہو باہر آئے بیبی سکینہ دی دید پئی ہے عباس کو آدی ہے میری گل سن آ چا چا ایک خیمے چ گھن آئی ہے ایک سفید کپڑا ہٹا کے آدی ہے دیکھ ایکو نے ایندے ہونٹ زخمی ہو گئے ایک گھٹ مل وجے میرا سگر بچ پویا سیدہ دے مشک پوا غازیہ دے مشک پوا آدی ہے چا چا تیرا قد بلند ہے تھوڑی جی اچھی میرے چاچے کو بھید میرے چھیاں مہینے نمبر دے عمر سیدہ دے سوچ کے بھیجے او تیرا اثر لگا دے سیدانِ غازی کے چاہدے غازی آدھر مہوں میں مہوں کے پاسے رہنا اللہ دی قسمِ اکبر تو بعد آنچہ پاس دے موئی جو لفظِ مہوں نکلے آئے روندے روندے غریب دی گھاڑی پوس گئی ہے سیدانِ عباس انسان نہ نسا تو جو آتھے میں مہوں دو مہنا جب تو ٹوڑ گی ہو تینے بعد اور کے رشی ہاتھا پکڑے ساری زندگی نہ بولنا لاپاس آج جنہوں حسینہ کہتے میری بیڑی غازی آج بولے آئے غازی آدھے جا دیدہ حمیدہ نائی چڑھے آ تیری آدھا آج عظم آجا او تو اکبر توڑے آ او موت دے پاسے ری آدھا سیدہ دیوان غازی اللہ دے حوالے
لكن منجر تو پہلے انہاں کو ملا جڑیا تیرے سارے تے وطن چھوڑ آئی ہے غازی آئے جناں دا گھوڑا نہیں جنازہ ودا ٹردا ہے کئی مستور گھوڑے دے گل وچ بھائی با کے روندی ہے کئی مستور پیر کڑی چوندی ہے کئی مستور ہاتھ کڑی چوندی ہے کہیں دا راز لے برباد مدینہ ويلا لبيب مرونيا غادي علي سهرة نوديا كنيز دبشري داخلي سنة عباس سلام كنا مستورة دبيل بدل غير اور هر بيبي دبيل اي واهي جابا هاي او سادة پردا هاي او سادة برگا غادي دا گھوڑا نہیں جنازہ ودا ٹردا اے مستورا ویڑ پیا کرے ایک مستور دا ویڑ اے بنجو کوئی تمن جگاوے سویر دا ستا پیے مٹھی گٹی پیے بخار دا زور اے اے مستور کون اے باقر دی ماں اے جناب سجاد دی زوج اے آدی سجاد کو جگاؤ بیا تا کوئی نہیں آیا معصوم سکینہ دوڑی اے جیوے نکیاں بیڑی آ کے وڈے بھیرا وڈے ہاتھ سب پو دیے بھیرا دے سینے تے سب گئیے رو کے آدی جاگ پکے پاؤ جڑ دے اٹھی جاگ چاچا تڑیا میں نہیں سجاد دی آگ کھلی اے رو کی آدے ملی منیا میں تا شام مدنے او میں تا پوپیا نال بازار اچ مدنے تھکے نہیں غازی گھوڑا موڑے آئے تری اتھیاں لی دیا آگئی ہے بی بی آدیا میں ویر ایک دفعہ سالچا میرے پاس ریک میں زینبا ایک کلسوں میں اے روپی آئے اسا تری اتھیڑی ترے کلو سلالا بڑھائی آئے غازی سرچا مستور تیرے کولو سلام گلائے غازی آلے راز بی بی آدی ہے میں ستور ساری زندگی نہیں پڑھیا میں آج پیا پڑھتا میری سیر زینب علیا عباس دے پاس لے کے میری سیر آتی ہے پھر میں تیری آس تے آئی یکدم بی بی فضا روایت کرے دیئے میں کو حسین نظر نہیں آیا
بی آدی میں جو لبین دی لبین دی آئی ہیں ایک خیمے چلون دا کھڑائی تے نجف دے پاس دیکھ کے آدھا کھڑائی بابا علی ہون تیرا عبا سے چھوڑ گیا ایک بند پرسا میں عباس جنگ کی تیئے سجا بازو کلم ہوئے کھبا بازو کلم ہوئے مشک چتیر لگے غازی آدھے گھوڑا ہون روک بانی ہون میں کیڑا مو بانی گئے کیڑا مو بانی دیکھے سام سکینہ دیا میری سیر سکینہ لٹھے بابے کو آدھی میں کچھ آج رہا میدان تا نہیں کھا میرے مولا نے چاہتا ہے کہ دھوڑ اڑ دی لٹھی ہے سکینہ بی بی دھوڑ اڑ دی لٹھی ہے بی بی کو پتہ لگے جو میرے چاچے دے بازو کلم تھی گیا چھوڑ دی گئی چادر لہا کے حکل مار کے آدھی واپس والا آ میرا اصغر مرد ہے تمرن میں میرے بابے دی کمر ترٹ گئی چاچا واپس والا میری پھپھیاں دے بہن شروع ہو گئے اجڑا باز جڑیا لئی اولا ساوا علم والا کیوے جڑیا میں پیا ڈل تھا جھال کیے گرز پہ شانی دے تے جھوک جلیا ہے اللہ نشانے قید ہو یا غازی تو بعد بازار چکڑیا عباس تو بعد خطبہ ڈیتوس عباس تو بعد شام دے دربار چاہی عباس تو بعد ظلم دی حد مک گئی شرابی نال بولی عباس تو بعد اے عباس دے ونجن دے نقصان لکھیں جتھے لائن دربار چ خبر پیا کریں دربار چین میں آکھے دربار ایک ذاکر ہے یوسا کی وسیم عباس دربار نہ آگ آگ زہرا دیا دھیا دی مقتل گاہ ایک ماہر نفسیات بیٹھا جناب عباس دا سارا گھوڑے دی گرد دن نال ماہر نفسیات کافی دیر دے ذریعے دیکھ دیکھ کیا دے اس کمینے یزید دا مولا ہلاک کیا دے دسا سکتا ہے کہ کون ہی اے دے جے ساڑے نال جنگ کی دیوں بھی فوج دا جرنیل نام عباس ہے اے ماہر نفسیات ادھے میں کوئی ایک گل دسا چاہ جیڑی ہون کربلا جنگ ہوئی ہے اے عباس لڑے ہے اے آدھے ہاں لڑے ہے ماہر نفسیات ادھے نہیں تو جھوٹ پیا بلے لے میں بڑا بڑا چیرا شنا سا میں کافی دیر نہ دے دا بیٹھا اے لڑیا نہیں ہے کہیں دا مان زر گالی عباس سن لئیے غازی دے لب حلے غازی آدھے میری بلی مجبوری بڑھ گئی ہے کیڑی مجبوری غازی آدھے اوہ میں کچھوں پشت پیر دکھائے